اکھیاں روندیاں ہن۔ بس کر قلم کوں روک فقیرا، ساݙے شہر دا ٹر ڳئے ہیرا۔ بس کر قلم کوں روک فقیرا، ساݙے شہر دا ٹر ڳئے ہیرا۔ بخشے آپ غفار، اکھیاں روندیاں ہن، اکھیاں روندیاں ہن۔ او لݙ ڳن ماہی، ݙے ڳن رولا، او ݙیکھاں کݙاں وطناں ول آسن۔ اللہ۔ میں مونجھی ماندی باندی دیاں وو، ݙیکھاں کݙاں ول خبراں لاسن۔ بلا تاخیر میݙی مخت، اے شاہ صاحب ہن، انہیں دی خدمت کرو چاہے تہاݙو آندے پن۔ تے خطاب the time 11 وڄے ختم شریف پڑھݨا سی، کافی ٹائم ہو چکے۔ اے سید بادشاہ ہن، انہیں دی خدمت کرو چا۔ جی ہاں۔ اے ݙیکھے ٻیا بزرگ شناختی کارڈ ݙو چائی ودے، ایندے پتر معذور ہن، ایندی وی خدمت کرو چا۔ ہݨ تہاݙے سامݨے ساری جماعت اہل سنت دے محسن، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، حضرت العلامہ مولانا کوثر عباس صاحب مہروی دامت برکاتہم العالیہ، انہاں دا نورانی بیان شروع تھیندے۔ تساں محبت نال، ذوق نال سوہݨے دی ذات تے درود پڑھو چا، آپ بیان شروع کرو۔ الصلوٰۃ والسلام۔